अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहु। औज़ु बिल्लाहि समीइल अलीम मिनश शैतानिर रजीम मिन हम्ज़िही व नफ़्ख़िही व नफ़्ख़िही। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबियाइ वल मुरसलीन नबिय्यिना मुहम्मद व अला आलिहि व सहबिहि अजमाइन, अम्मा बाद। अस रिसाल शुरू करुन। रिसालस नाव अल बिदअतु तारीफुहा व अनवाउहा व अहकामुहा। अमिक मुअल्लिफ अल्लामा सालिह फौजान अल फौजान हफिज़ुहुल्लाह। यह असली किताब अकीदत तौहीद सालिह फौजान सन्द यस लगभग 230 पेजन पर मुश्तमिल तो यमो क्या कोर्मुत यह बाब अमुक बाब बिदअतस पे यमो कोर अम मज नबर तो यानी तथ किताब मज तो बे कोर यमो अलग यह तबाह कि वनकस मुसलमान अक्सर व बेशतर बिदअतन मज गमित मुलव्वस क्या वुचान पन्निस ओंद पोतन वुचान वनकस कसीर तादाद मज लबन ज्यादा तिम लुक यम पन्निस पानस समझान कि बड़ एजुकेटेड इंटेलेक्चुअल पतल वुचान तम सान ज्यादा मुलव्वस गमित कथ मज बिदअतन मज तो यह मे सोच मुनासिब समझ में यह कि पढ़ो यह रिसाल पढ़ो ताकि अस तर फिक्री कि बिदअत कथ वनान तो मुसलमान कोता जरूरी यमो चीज़ों नश बिदअतों नश रोजुन दूर। तो गोडनुक अल फस्ल अव्वल तो अमिक गोडनुक फसल शेख सालिह फौजान करा बयान तारीफुल बिदअति व अनवाउहा व अहकामुहा। अत मज यह कि बिदअतुक तारीफ बिदअतुक मानी क्या गो व अनवाउहा तो अमिक अकसाम क्या व अहकामुहा तो अमिक हुक्म क्या तारीफुहा तो पान ये कह किताब पान वुचान कि लुगतस मज सह अल्फाज तथ मज किताब आसान चाहे सह तजवीद चाहे सह फिक गोडनथ पान कि लफ्जी मानी क्या अत वनान तो पत पान इस्तिलाही मानी तो तारीफुहा तो अमिच तारीफ क्या अमिच डेफिनिशन क्या अल बिदअतु फिल लुगत तो बिदअत लुगतस मज कथ वनान मअखूज़तु मिनल बदअ द्रामुत कम मज बदअ सह क्या गो वहुवल इख्तिराउ अला गैरि मिसाल साबिक सह गो सह ईजाद सह बिदअत यमिस न अम ब्रोट मिसाल यानी सह अम ब्रोट वजूदस मज कहें इस वजूदस मज तथ वनान यह बिदअत यानी सह दुनियास मज तथ वनान बिदअत तो अम ब्रोट बिदअतस कहें तो मिसाल आसान वमिन्हु कौलुहु तआला अल्लाह तआला सं कौल साबित अल्लाह तआला फरमावान बदीउस समावाति वल अर्द। यह आयत सूरह बकरा आयत नंबर 117 तो अल्लाह तआला फरमावान बदीउस समावाति वल अर्द तो ज़मीन तो आसमान इब्तिदा यानी ज़मीन तो आसमान कोर पैदा तो ज़मीन तो आसमान ओसा गोड़ तवे फरमावान आई मुख्तरिउहा अला गैरि मिसाल साबिक तो यह आव वजूदस मज अमिच इब्तिदा गई आसमान तो ज़मीन इब्तिदा गई अम रोटस अमिच मिसाल कहें कायनात मज न आसमान न ज़मीन ये अल्लाह ताला ने पैदा कोर तो अत क्या वन बदी यानी अमिच इब्तिदा गई तवे लफ्ज़ ये क्या बदी तो यह लफ्ज़ी मानी व कौलुहु तआला तो बे अल्लाह ताला फरमावान सूरह अल अहकाफ आयत नंबर 9 कुल मा कुंत बिदअम मिनर रसूल फरमाइज या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कि बहुस अनोखा बहुस नो रसूल क्या यानी बहुस नो रसूल क्या आई मा कुंत अव्वल मन जाअ बिर्रिसालति मिनल्लाहि इलल इबाद तो बहुस तह कुन अल्लाह ताला सूजमुत तह बंदन कुन सूजमुत यानी गोडनिक रसूल सूजमुत कहें तह कुन गोडनिक यानी बंदन कुन गोडनिक रसूल अल्लाह ताला सूजमुत कहें बल तकद्दमनी कसीरुम मिनर रसूल बल्कि मे ब्रोट आमद कसीर तादाद आमद कम रसूल तो आखिरी नबी कुछ रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आखिरी नबी तो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम या खातमुन नबी तो नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम क्या फरमो यमन कि बुझुस तो
گۄڈنیُک رسوٗل چھُس نہٕ بہٕ کیٚنٛہہ تُہۍ مہٕ گٔژھِو پریشان تہٕ حٲران کہِ بہٕ چھُس گۄڈنیُک نفر بٔلکہِ مےٚ برونٛٹھ تہِ چھُ آمُت اَتٮ۪ن کیٛاہ چھِ لفظ بِدعن یعنی اِبتِدا یعنی مےٚ پٮ۪ٹھ چھِنہٕ اِبتِدا گٔمٕژ بٔلکہِ مےٚ برونٛٹھ تہِ چھِ آمٕتۍ اَمبیا وَیُقال تہٕ وَننہٕ چھِ یِوان اِبتدا فُلانُن بِدعتن تہٕ فلٲنۍ کوٚر جٲری کیٛاہ فلان چھِ بِدعتی فلان کوٚر کیٛاہ جٲری تٔمۍ کوٚر بِدعت کوٚر تٔمۍ جاری یعنی اِبتدا طریٖقتن لم یُسبق الیہا تہٕ تٔمۍ کوٚر سُہ ایجاد سُہ طریٖقہٕ کوٚر تٔمۍ ایجاد یُس نہٕ اَمہِ برونٛٹھ اوس ییٚلہِ کانٛہہ نفر چھِ کانٛہہ بِدعت کران تتھ چھِنہٕ گۄڈٕ بیس آسان سُہ چھُ کانٛہہ سُہ چاہے دُنیاوی آسہِ چاہے سُہ دیٖنس منٛز آسہِ سُہ ییٚلہِ کانٛہہ ایجاد چھِ کران اتھ چھُ وجوٗد یِوان نوٚو وَالْاِبْتِداءُ عَلَى قِسْمَيْن تہٕ یُس بِدعت چھِ اتھ چھِ گژھان زٕ قٕسم یعنی دۄن قٕسمن منٛز چھِ یہِ اکھ کیٛاہ گوٚو گۄڈنیُک اِبتِداءٌ فِی العادات گۄڈنیُک بِدعت گوٚو کتھ منٛز عاداتن منٛز یعنی روزمرہ زندگی منٛز یُس دُنیاوی اعتبار کَابتِداء الْمُخْتَرِعَاتِ الْحَدیٖثہ یِتھ کٔنۍ ایجاد چھِ گژھان ضروٗریات چھِ آسان نٔے نٔے ٹیکنالجی چھِ یِوان کتھ منٛز دُنیاہس انٛدر چھِنہ یِوان وٕنکیٚس ٹیکنالجی چھِ یِوان یِتھ کٔنۍ مِثال وٕنکیٚس چھِ وٕچھان اِلیکٹرانِکٕس چھِ وٕنکیٚس وٕچھان یا لیپٹاپ کیمرا چھِ موبایل چھِ یِم تہِ نٔے نٔے ایجادات چھِ اتھ کتھ سۭتۍ چھِ تعلق اتھ چھُ دُنیاہس سۭتۍ چھِ اتھ تعلق تہٕ وَہَذا مُباحٌ تہٕ یِم کیٛاہ چھِ یِم چھِ جٲیز یِم ہٮ۪کو أسۍ استعمال کٔرِتھ کیٛازِ یہِ کتھ سۭتۍ چھِ تعلق دُنیاہس سۭتۍ لِأَنَّ الْأَصْلَ فِی الْعاداتِ الْإِباحَہ کیٛازِکہِ یُس ہسا عادات یُس آسان چھِ اِباحت یعنی جایز چھِ آسان تیُتھ کال روزمرہ زندگی منٛز یُت کال نہٕ اَسہِ شریعت وَنہِ یہِ چھِ حرام یہِ چھِ یِتھ کٔنۍ تہٕ یُت کال چھِ آسان اَسہِ پٮ۪ٹھ کیٛاہ ہر کانٛہہ چیٖز چھِ اَسہِ پٮ۪ٹھ تیُتھ کال حلال یُتھ کال نہٕ اَسہِ شریعت وَنہِ یہِ چھِ حرام تہٕ گویا کہِ یِم دُنیاہس منٛز وٕنکیٚس ایجادات چھِ گژھان تِم چھِ اَسہِ پٮ۪ٹھ حلال جایز تیُتھ کال اگر اَسہِ شریعت وَنہِ نہ کانٛہہ چیٖز آسہِ تیُتھ ایجاد یُس یعنی گۄنہس کُن نِیہِ اَسہِ تہٕ سُہ کیٛاہ بنہِ پتہٕ سُہ بنہِ نہٕ جایز کِہیٖنۍ نہٕ اَمہِ پتہٕ وَابْتِداءٌ فِی الدیٖن بیٚیہِ گوٚو دیٖنس انٛدر بِدعت اکھ بِدعت گوٚو کتھ کُن دُنیاہس کُن بیٛاکھ کتھ کُن گوٚو دیٖنس کُن وَہَذا مُحرَمٌ تہٕ یہِ چھِ حرام دیٖنس انٛدر بِدعت کرُن دیٖنس منٛز بِدعت نٔے نٔے چیٖز انٕنۍ سُہ کیٛاہ چھِ سُہ چھِ حرام لِأَنَّ الْأَصْلَ فیٖہِ التَوقیٖف کیٛازِکہِ اتھ منٛز چھِ عبادتس انٛدر چھِ توقیٖف یعنی دیٖنس انٛدر چھِ توقیٖف یعنی قرآن و سُنت سۭتۍ یہِ ثٲبت آسہِ اَسہِ چھُ تٔتھۍ پٮ۪ٹھٕے رُکُن اَسہِ چھُ تٔتھۍ پٮ۪ٹھٕے کرُن عمل یہِ اَمہِ نٮ۪بر آسہِ تتھ پٮ۪ٹھ چھِ اَسہِ عمل کرٕنۍ کِہیٖنۍ نہٕ قال صلی اللہ علیہ وسلم تہٕ نبی صلی اللہ علیہ وسلم فرموو من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد ییٚمۍ کانٛہہ نوٚو کانٛہہ کٲم کٔر کانٛہہ ایجاد کوٚرُن سٲنِس دیٖنس انٛدر سُہ آسہِ نہٕ دیٖنس انٛدر کِہیٖنۍ تتھ آسہِ نہٕ دٔلیٖل کِہیٖنۍ نہٕ فہو ردُن سُہ کیٛاہ چھُ کرُن سُہ چھُ رد اتھ حدیثس منٛز چھِ ژور کتھٕ اسہِ مِلان گۄڈنیُک من احدث ییٚلہِ سُہ ایجاد کرِ سۄ کانٛہہ کتھ کرِ سۄ کانٛہہ کٲم کرِ پتہٕ چھُ وٕچھُن فی امرنا پتہٕ کتھ منٛز چھُ وٕچھُن دیٖنس انٛدر آسہِ سُہ ہٮ۪کہِ نہٕ ٲسِتھ دُنیاہس انٛدر تہِ مِثال وٕنکیٚس چھِ بٮ۪مٲرۍ کورونا وایرسُک ویکسیٖن آو اتھ چھا دیٖنس سۭتۍ تعلق کِنہٕ اتھ چھُ دُنیاہس سۭتۍ تعلق گوٚو یہِ چھُنہٕ دیٖنس سۭتۍ کِہیٖنۍ نہٕ ییٚلہِ وۄنۍ کانٛہہ بِدعت کرِ جٲری پتہٕ وٕچھو أسۍ یہِ کتھ منٛز چھِ اگر یہِ وٕچھو دیٖنس انٛدر آو اَسہِ ووٚن فی امرینا وۄنۍ وٕچھو أسۍ یہِ دیٖنس منٛز وٕچھ اَسہِ ھذا ما لیس منہ ترٛیٚیِم وٕچھو کہِ کیٛاہ اتھ چھا دٔلیٖل اگر نہٕ دٔلیٖل درٛاو نہ آسہِ قرآن سۭتۍ ثٲبت نہ آسہِ احادیٖث سۭتۍ ثٲبت تیٚلہِ کیٛاہ چھُ اَسہِ کرُن فہو ردُن سُہ چھُ اَسہِ کرُن رد سُہ چھُ کرُن اَسہِ رِجیکٹ وفی رِوایتن تہٕ بیٚیہِ رِوایتس منٛز چھُ آمُت تہٕ یہِ چھُ مُتفقُن علیہ حدیٖث بُخاریَس انٛدر تہٕ مُسلمس انٛدر تہِ تہٕ مُسلمٕکۍ الفاظ چھِ یِم مُسلمس انٛدر چھِ یِم الفاظ تہِ آمُت اتھ چھِ راویہ حضرت عایشہ رضی اللہ تعالیٰ عنہا نبی صلی اللہ علیہ وسلم فرموو من عمل عملا لیس علیہ امرنا فہو ردُن ییٚمۍ کانٛہہ کٲم کٔر لیس علیہ امرنا سۄ آسہِ نہٕ سٲنِس تتھ آسہِ نہٕ سٲنۍ مۄہر تتھ آسہِ نہٕ سٲنۍ سٹٮ۪پ تیٚلہِ فہو ردُن سُہ کیٛاہ چھُ کرُن سُہ چھُ رد کرُن یتھ منٛز چھِ
کٲم کران یُس کٲم کران وول تہِ چھِ بیٚیہِ یۄس کٲم تہِ آسہِ یُس نوٚو ایجاد آسہِ دۄنوَے چھِ تِم کیٛاہ دۄنوَے چھِ یِم مردوٗد رد کَرٕنۍ یعنی یِم گٔے 2 قٕسم اکھ گوٚو دُنیٲوی اعتبار بیٚیہِ گوٚو دیٖنی اعتبار دُنیٲوی اعتبار کیٛاہ چھِ سُہ چھُ جایز یوٗت کال اَسہِ باسہِ کہِ اَتھ منٛز چھُنہٕ گۄناہ کینٛہہ تیوٗت کال چھُ سُہ کیٛاہ جایز دیٖنس منٛز یُس بِدعت کہِ سُہ کیٛاہ چھِ دیٖنس منٛز چھِ بِدعت حرام انواع البدع تہٕ بدعٕکۍ اقسام یعنی دیٖنس انٛدر یِم چھِ بدعٕکۍ اقسام البدعۃ فی الدیٖن نوعان تہٕ دیٖنس انٛدر ییٚلہِ وٕچھان چھِ أسۍ بدعت چھِ گژھان کٔژ قٕسم 2 قٕسم چھِ گژھان 2 قٕسم چھِ گژھان بدعتس النوع الاول یُس گۄڈنیُک یُس بدعت کہِ سُہ چھِ بدعتٌ قولیتٌ اعتقادیتٌ اکھ بدعت گوٚو اقوال یعنی تِم کتھٕ کرنہِ تِم کیٛاہ چھِ آسان بدعت اعتقادیہ بیٚیہِ سُہ عقیٖدٕ تھاوُن یتھ بُنیاد چھِ آسان کیٛاہ بد عقیٖدگی آسان سُہ کیٛاہ آسان سُہ آسان گُمرٲہی بدعتی آسان بدعتس پٮ۪ٹھ آسان عقیٖدٕ تِمو کما قالات الجہمیہ یِتھ کٔنۍ کمن ہٕنٛدۍ اقوال چھِ جہمین ہٕنٛدۍ یِتھ کٔنۍ جہمیہ تِہُنٛد عقیٖدٕ تِہُنٛد قول چھُ یہِ کہِ تِم چھِ ونان کہِ یعنی معرفت گٔژھ گژھٕنۍ اللہ تعالیٰ سٕنٛز حٲصِل پتہٕ چھُنہٕ ضروٗری زبان سۭتۍ اقرار کرُن پتہٕ چھُنہٕ ضروٗری عملہٕ کرُن کہیٖنۍ نہٕ تیٚلہِ کیٛاہ چھِ یِہنٛدِ حساب چھِ فرعون تہِ بنان تیٚلہِ کیٛاہ مُسلمان کیٛازِ فرعون تہِ اوس دِلہٕ سۭتۍ مانان کہِ واقعی اللہ تعالیٰ چھِ سُہ اوس یہِ تہِ مانان دِلہٕ سۭتۍ کہِ حضرت موسیٰ علیہ السلام چھِ اللہ تعالیٰ سُنٛد پیغمبر رسوٗل مگر سُہ اوس نہٕ زبان سۭتۍ اقرار کران کینٛہہ نہ اوس سُہ ماننہٕ خٲطرٕ تٔمِس اوس تکبر سُہ اوس نہٕ توے مانان کِہینۍ تہٕ مگر جہمیہ سٕنٛدِ وننہٕ تل کیٛاہ چھِ تیٚلہِ باسان تیٚلہِ چھِ فرعون تہِ مُسلمان کیٛازِ یِم چھِ ونان بس دِلس منٛز معرفت گٔے حٲصِل تہٕ بس سُہ بنیو مُسلمان والمعتزلہ تہٕ بیٚیہِ گٔے معتزلہ تہٕ معتزلہ سُہ گمراہ فرقہٕ یِہُنٛد عقیٖدٕ یِمو کوٚر یِہُنٛد اقوال یِم چھِ ونان اللہ تعالیٰ سٕنٛدۍ اسماء و صفات یِم چھِ یِمو کوٚر اللہ تعالیٰ سٕنٛز صفاتن کیٛاہ اِنکار یِمو مون نہٕ یِتھ کٔنۍ یِمو ووٚن قرآن نعوذ باللہ قرآن چھِ مخلوٗق یِتھ کٔنۍ اِنسان آو پٲدٕ کرنہٕ یِتھے کٔنۍ آو کُس پٲدٕ کرنہٕ نعوذ باللہ قرآن تہٕ یِہُنٛد عقیٖدٕ تہِ چھِ یعنی بدعتس پٮ۪ٹھ یِہُنٛد عقایِد تہِ چھِ بُنیاد یِہُنٛد یُس یِم اقوال چھِ سُہ تہِ چھِ یعنی سُہ تہِ چھِ بدعتس پٮ۪ٹھ والرافضہ بیٚیہِ رافضی تِم یِمو صحابہ صٲبن پٮ۪ٹھ بُرٕ بلا ووٚن حضرت عثمانس ووٚن بُرٕ بلا شیخینن ووٚن بُرٕ بلا یا یِتھے کٔنۍ یِمو ووٚن یہِ تہِ کہِ نعوذ باللہ صحابی بنے تِم بنے مُنافقیٖن تِم گٔے مُرتد تہٕ یِم کم گٔے یِم گٔے رافضی یِہٕنٛدۍ اقوال تہٕ یِہُنٛد عقیٖدٕ تہِ چھِ کیٛاہ سُہ تہِ چھُ بدعتس پٮ۪ٹھ وسائر الفرق الضالہ واعتقاداتہم بیٚیہِ تمام یِم تہِ گمراہ فرقہٕ چھِ بیٚیہِ تِہنٛدۍ عقایِد چھِ یہِ کیٛاہ چھِ کتھ منٛز بدعت عقیٖدس منٛز تہٕ بیٚیہِ اقوالن منٛز النوع الثانی دوٚیِم گوٚو یہِ کہِ یُس دوٚیِم بدعت چھِ کتھ انٛدر دیٖنس انٛدر بدعۃ فی العبادات عبادتس انٛدر کرُن کیٛاہ بدعت کالتعبد للہ بعبادۃ لم یشرعہا تِتھ کٔنۍ کرنہٕ عبادت یعنی سُہ آسہِ نہٕ مشروٗع آسہِ نہٕ سُہ آسہِ نہٕ شریعتس انٛدر آسہِ نہٕ سۄ تتھ آسہِ نہٕ سُہ طریٖقہٕ یِتھ کٔنۍ سُہ کران آسہِ وہیہ اقسامُن تہٕ تتھ چھِ وۄنۍ کیٛاہ تتھ چھِ قٕسم یعنی عبادت اِنسان کران چھِ اتھ منٛز اگر اِنسان بدعت کرِ تتھ منٛز چھِ کیٛاہ اتھ چھِ اقسام آسان القسم الاول یُس گۄڈنیُک قٕسم یُس چھِ سُہ کیٛاہ چھِ ما یکوٗنُ فی اصل العبادہ یعنی اصل عبادتس منٛز کرُن کیٛاہ بدعت اصل عبادتس منٛز کرُن بدعت یعنی تُہۍ سمجھِو یِتھ کٔنۍ کہِ اصل یُس آسہِ نا تٔتھۍ کاپی پیسٹ کرُن تتھ کرُن کاپی پیسٹ کرُن یعنی سۄ عبادت سۄ آسہِ شکل آسہِ سۄے مگر بدل کانٛہہ ایجاد کرُن سۄ آسہِ تتھ آسہِ نہٕ وجوٗد مگر کہیٖنۍ نہٕ مثال کے طور پتہٕ چھِ آمٕژ برونٛٹھ کُن وننہٕ بِأَنَّ يُحْدِثَ عِبَادَةً لَيْسَ لَهَا أَصْلٌ فِي الشَّرْعِ مگر یۄس سۄ عبادت آسہِ سُہ چھِ آلریڈی گۄڈے بدعت کیٛاہ چھِ سُہ چھِ آلریڈی چھِ سۄ بدعت تتھ چھِنہٕ شریعتس منٛز کٕہٕنۍ تہِ آسان کٕہٕنۍ تہِ نصوٗص نہ آسان سُہ قرآن سۭتۍ ثٲبت نہ آسان سُہ احادیٖث سۭتۍ ثٲبت سُہ چھُ آسان پانے کیٛاہ سُہ چھُ آسان پانے بدعت کأن یُحدث صلاۃ غیر مشروع یِتھ کٔنۍ کہِ غیر مشروع یۄس نٮ۪ماز چھِ آسان سۄ کیٛاہ چھِ سۄ چھِ بدعت فار ایگزامپل یِم چھِ کینٛہہ نفر تِم چھِ پران صلات الغوثیہ یا نمازِ غوثیہ نمازِ قادریہ یِمو کیٛاہ تھوٚو وۄنۍ یِمو تھوٚو نٮ۪مازن ناو نسبت تھوٚو کٲنٛسہِ اِمام سٕنٛز أسۍ چھِ پران نمازِ غوثیہ أسۍ چھِ پران نمازِ قادریہ تہٕ یہِ کیٛاہ چھِ یہِ چھِنہ نمازِ بدعت کیٛازِ یِمو کوٚر یہِ پانے بنوو یِمو نمازِ اتھ چھِنہٕ کٕہٕنۍ تہِ
अत कहीं ते कुरान सुन्नत सत यानी नस साबित दलील टोटल कहीं अव सियामन गैर मशरू इन असलन इथे कनी रोजदर रोजन गैर मशरू यथ कहीं तथ कहीं ते बुनियाद कहीं कसिन खतर थवन बे फलान पीर सद खतर थवान रोज फलान अवलिया सद खतर थवान रोज मे फलान पीर बे तम खतर यह रोज थवान सह गोस ठीक गन अत कह बुनियाद अत बुनियाद यह इबादती क्या बिदत अव अयादन गैर मशरूआ इथे कनी ईद मनाने गैर मशरू ईद मनाने यम ति बिदात कह दिन मुसलमान बह बनाओ होली मनाबा क्रिसमस मनाबा इथे कन दशहरा मनाबा यम कमन हंद कुफार अगर कह मना यम तीत क्या बिदात कयादिल मवालिद वगैरहा इथे कनी इस मीलादुन नबी मनावान यह बिदत ईद मिलादुन नबी मनवा पैगम्बर सल्लल्लाहु अलैहि वसल्लम मनो न कहीं न मनो सहाब सबू न मनो ताबी न मनो अइमा अरबा तो मगर यम क्या करान दावा ना ईद मानान यम माना कहीं क्या शैतान ईद मनावान कहीं तेल हेको तिमन वन कि अगर नौज बिल्ला तुम वन शैतान ईद मनावान कहीं सहाबो क्या मनवान गो तिम समझान कि यह ईद मनावन इबादत मगर अत बुनियाद यह क्या बिदअत अम पतुक अलकिस्मु सानी तो दय्यम किस्म क्या मा यकूनु मिन ज़ियादति फिल इबादतिल मशरूआ यस मशरू इबादत सह सही इबादत यानी शरीयत मज सो इबादत मगर तथ क्या कर इजाफ तथ क्या रलावन बेहन एक्स्ट्रा रलावन सह क्या बिदात कमा लव ज़ादा रकअतन खामिसतन फी सलाति ज़ुहरी अविल असरी मसलन यानी ज़ोहर नमाज ज़ोहर नमाज असर नमाज अगर 5 रकात एक्स्ट्रा करो सह क्या सह बिदत अगर कह शख्स वन 4 रकात परो ज़ोहर बरला 5 रकात अत मज क्या हर्ज वन क्या हुत मज पर्व सूर फातिहा यथ मज पर्व सूर फातिहा मे तरह सवाब ज्यादा कि मे खसन गुना अम खसन सवाब कि गुना अम खसन गुना क्या खसन गुना क्या यह साबित 4 रकात यस 5 रकात पर यह क्या बिदअत अगर जान बुझ के 5 रकात पर अम नमाज क्या बातिल अम नमाज बस नख कहीं तवे आव कि मशरू इबादत अत बे इजाफ रलावन क्या पन सह क्या सह बिदअत तो बिदअत गो यह कहीं बुनियाद दय्यम बिदअत गो सह मशरू मगर तथ रलावन अलकिस्मु सालिस त्रेम गो त्रेम बिदअत गो मा यकूनु फी सिफत अदा इल इबादतिल मशरूआ यस मशरू इबादत सह अलग तरीक़स मज क्या मशरू इबादत तथा साबित मशरू इबादत यानी कुरान सुन्नत सह इबादत साबित मगर इस तरीक तथ कर मतलब शक्ल तथ दिन सह क्या सह बिदअत बिअन युअद्दिहा अला सिफत गैर मशरूआ तिम करान तथ क्या गलत तरीक़स मज बदल तरीक़स मज करान क्या गैर मशरू तरीक़स मज तिम करान सह अदा युस साबित कहीं कितकन कअदा इल अज़कार इल मशरूआ बिअस्वातिल जमाइयतिन मुतरिबा यितकन मज़कूर अशा इम अज़कार मसनून अज़कार इम आसान छना सही अज़कार नमाज पत इम अज़कार छस परान सु छना साबित जैसे अल्लाहुम्मा अंत सलाम आयतुल कुर्सी या बाकी कलिमात इम क्या इम मशरू कलिमात मगर जमातस अंदर पर इज्तिमाई तौर पर पर यह क्या यह बिदअत यानी मसनून दुआ साबित मगर शक्ल दिन बदल बदल तरीक़स मज पर यह क्या बिदअतस अंदर वक़्त तशदीद अला नफ्स फिल इबादत इला हद यखरुजु अन सुन्नति रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम या कह नफर कर पानस पर शिद्दत इख्तियार इबादत अंदर मुश्किल थे पनिस पानस पर थे हद खुद ज्यादा सूफी तसव्वुफ करा पनिस पानस पर करा सख्ती इबादत अंदर कि मे सख्ती वातन मे मिल अम अजर सह यह करान कि सह नेरान कम मज सह सनत मज नेरान नेबर मिसाल के तौर पर ये माह सियाम कह लुक वुचमित तम वन बस सहर खेवान बस रोजान त्रेश पे रोजान रोजदार क्या वन बस रोजान त्रेश पे रोजान रोजदार क्या मतलब मे मिल अम क्या मे मिल अम अजर ज्यादा
तो मगर सह क्या सह सन्नत करान तारा क्या सहर खन सहर खन सन्नत यह कम सुन तरीक रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सुन ये इंसान वन बह खेम सहर कहें क्या मे वा तकलीफ वारिया मुश्किलात वात मे तर वारिया अजर बे पर बह नमाज तापस अंदर पर बह नमाज तापस अंदर पर बह नमाज मे गोस ërक वसन तो मे मिली क्या तो दीन क्या इन दीन युसरुन दीन आसान मगर यह शख्स क्या कर दीनस मज सख्ती इस आसान तरीका यह बनाए पानस पे सख्त मुश्किल तो लिहाजा अमिस पे गई तूत शिद्दत कि यह त्रा पे यह सन्नत यह गम नश खारिज यह बिदत वो लास्ट पॉइंट अमिक पो अल किस्म राबि चूरिम किस्म बिदत अंदर सह गो यह मा यकून बे तखसीस वक्त लिल इबादत मशरूआ इस मशरू इबादत आसे सही इबादत आसे अमि खतर कह पर्टिकुलर टाइम थवन चूज कर यानी सह नमाज आसे या बाकी चीज अजकार आसे दुआ आसे कह चीज आसे शरीयतस अंदर आसे मगर अमि खतर आसे कोड़मुत क्या मखसूस पर्टिकुलर टाइम आसे कोड़मुत लम युखस्सिस शर मगर शरीयतन आसन तत मखसूस वक्त थोमुत सह जरूरी कि अमे सात योत थवन बस का तखसीस यौम निस्फि मिन शाबान व लैला बिसियाम व क़ियाम वह कित मखसूस करान निस्फ शाबान के दह करान क्या रोज अंदर रोजान रोजदार रोजान बे क्या करान नमाज पढ़ा क़ियाम करान फ़इन्न अस्ल सियाम वल क़ियाम मशरू मगर क्या रोजदार रोजुन क़ियाम करुन मशरू साबित मगर अम दह पे मस्जिद मज जमा गसुन पत जमात मज नमाज पढ़न पत शब बेदारी कर यह क्या यह बिदत क्या नमाज पढ़न तबित रोजदार रोजन तबित यानी क़ियाम कर तबित मगर अमि दह मखसूस दह अमि दह कर क्या चूज कर मखसूस दह थवन कि अमि दह शब कर रात बिहन शब बेदारी इज्तिमाई तौर नमाज फलान टाइमस 10 बजे 10:30 नमाज अमि दह तो यह क्या यह बिदत वलाकिन तखसीसहु बिवक्त मिनल अवकात यहताजु इला दलीलिन तो मगर इस वक्त इस तखसीस मुकर्रर वक्त थोमुत तम खतर गई क्या दलील यानी ये वो फलान टाइमस पर बह यह नमाज मखसूस करो अथ टाइमस यह नमाज हर वरी पढ़ो अथ टाइमस नमाज तम खतर क्या तम खतर गई दलील दलील तो यम गई अमिक अकसाम तो इंशाल्लाह बेकिस दरस मज पढ़ो हुक्मुल बिदअत फिद्दीन बिजमी अनवाउहा तो हुक्म बिदअत हुक्म तो यानी अमिक अकसाम तथ मज कम कम यम दर्जात तथ मज तो अल्लाह ताला थीन कुरान सुन्नतस पे बे बचीन ऐसे बिदअत खुराफात नश वस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।